قاتل امجد خان افریدی اور عباس خان افریدی کا قافلہ رواں دواں کانڈر
کرشی چلکے جبر کڑی شیخان شادی پور پشتا سنگا دا ټول کلو کیس منظوری عباس نا خستی دا تبای اتنی دیر کرسلو کی ٹھیک ہے 38 سنگا ٹھیک ہے 39 سنگا نمازی کلی کا گیس آ وقت کی منظور شو آج دو وقت دی شاپ کلی دی گیس ارکتا شو نن پس شاپ کلی کی سل پس سلا میٹر نے لگی دلی دی نمازی کلی کی ہوئی میٹر ہم نے لگی دلی خبانی ہمیں نگا لگی دلی زکر نگا لگی دلی چی کل دنگا حکومات رو لو ایمانی سب رو چار چو اگر امی اگر آباس بود یہ رنگ کرو وہ پاکی دوبارہ افتیتا بود بولا گو لو ویلڈنگ یو گو پیر چیز دے گیس میں افتیتا کرو موچ خانا فنڈ مرو نے افتیتا ہے تک ہے مخیو زل کر جا کہ ایک افزلی ہو کا نن لوٹ سے مبس ہوتا نیت کلو میٹر لائی چیز دے وہ کل اخبال ایم پی ای بھی وہ دے اگ یوریل پاسل مبسی ایم این ای بھی وہ آ دے پل کلی نیت کلو میٹر پاس مسئلہ میں سیار کا ہولے اے روڈ کراسنگ ہولے اب اے دو سو چک خدمات دوں شیخ الحدیث حضرت مولانا سیٹ گوہر اسلام نافذ ہوں کسی نافذ ہے دے تو سو چی بشمون بچی دے کو دبا دی جکور کے کلا سبا کیا ہو اول پر کل بچی سبا کیا ہو کعوا دے محلے پر بچی سبا کیا ہو اختنا دینا کہو خوی مو بند دی پلو بچو بند ہے چی زکات کہو اول کور کی ویر کہو چی خوریات کہو اول کور کی ویر کہو بیا محلے کی بیا کلی کی بیا محل بل کلی کی بیا حلکی توزو اندہ آسی طریقہ نہ کہو نو چی کلا اسلام نافذ ہو نو خپل کور نو شروع کئے کنا نو آواز دی سیٹ گوہر مارکیٹ میں شروع کی اسلامی نظام یا نظام مصطفیٰ دی خپل مشر ہر نو دی شروع کی بیا دی متصیب تر ورا سی تو خوا کنا اے خدا خیال لے چی دا پی کی سن دیس پر کی کوئر سنے کہ اٹھول ہندوانو سے کون ہوس والحمدللہ مو اٹھول مسلمانانی خبان سنا کہو او دا سنا کہو روجی ساتو زکاة ورکو خیرات کو صدقہ کو اندہ حسنا کنا دا نو وہ برا کی جانڈے کی کپل سے بھٹکڑی دی خیال کہو سے سرگندہ و تاک مدر کئی اس مو سوچ کھولا دا سلاح زون سرو کو چیدہ وہ ڈھاک دار ہے سوک دا اے اپاس تے لاسو کولو فن دے دغی سے لئی جی کم خدمات کرے دا ترکیاتی عملے کرے دے دغ دار نا پیزے میں نے والا فن رہا اکھلو دے کو ہار چلے کدے آباس فن تا میرے ورہ سنو دوستا دے قسم بھی چاہ باس کا ووٹ مائر کہو تو کچی تا کہ آباس فن دے اگو دے پیزے میں نے گوانا سل کو نا سوات نو نو بیا خوئے حق کی گی چھو اوٹ ویر کو نو ووٹ دے تا نویر کہو کہ مو تا نروشی چوک دے تقریب لکی کہ بوسنیا کے مسلمانوں نے سرعتا سکی گی پلندن کے دے مسلمانوں نے سرعتا سکی گی پا یوریوپ کے داغہ سے شوان تیری گی پا امریکی کے داغہ سے شوان تیری گی ایمو شہریار امینی سے چلا آدھی یوریوپ وہ دلندن خبری کئی اب اللہ عزیز پہ گمبت کے تقریر کہو لو چمہ تا خلق یہی چھتا تو ہاتا نہیں رو گلے تو کو ہاتا دیر کم رو تلی اگوی تاوی چیزا مجھے جان کر ورا سدا عمران خان سے پہ ٹیلی فون اکرو چھ لاہور کے مسئلہ دا ورے لوٹ چا چھ بیا بہ فتح جان کر ورا سدا بیا بہ ان چھ سرگودی کے مسئلہ دا ورے رو ورا سا نمو بندے خدا ٹھوپ پاکستان بوجو اب اللہ یہ باول لگر کے جلسہ کرے چھ دے ریفائنری دوستا مورا ورے فتح ہوئے چھ درے کونی کا لوگ دیو چھ چھ دا پہ دی ریفائنری خبار ہو چھ دا کوانٹ پر اپنا سارا پہ دے خبر نہ ہو اوہ دا وزیر اللہ دے دا غصو بے وزیر اللہ دا ریفائنری سیکشن فور ان بات کرو اوہ دے اقبال زوم ایوہ کپنی دے دوبائی نہ لوز دے آگے دے سیکشن فور اکرو دا سپیک کپنی چکو والا گیتا لے دا سپیک کپنی چکو مزمہ کا خلص دے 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 باندے نہ وزیر اللہ خبر ہو نہ شہریار نہ نی خبر ہو چی دا ریفائنری دے لوز دے دا پرائیویٹ کمپنی دا آگو دی موسر اما شورت کرو روغلو کو پتہ مو دے دے کس وقت آگستا چی صوبائی حکومت رو مانے خبر نہ کی
نن پریش میں بمان لگر کی چیز رفاندی موت دوستر آنی او بدے کبھو یو اللہ کسٹان پر دیکھی گی وہ ظالمہ دے خدا ہے تو سخوری کون رہا دا سو دی ریٹری باندی دا تکریر اللہ گرو تا خوئی چیز رفاندی اوپا کرا پیش دوڑی گی تا رفاندی اوپا کوہاٹ کری دوڑی تا خوئی چیز کرا پاچ دا دی کوہاٹ ہو دے کرک سینٹر پوائنٹ دا تا رفاندی بہا دے جوڑی گی نن پا کوہاٹ کے تکریر اللہ کہی کہ موت دوستر دہشت گردی ختمہ کرا موت دوستر بتخوری ختم کرا موت دوستر چاس بوڑا ختم کرو کہ ختم دے کرو نو بیا خوستا گوتم پیش کا کنا چی تو ختم کری دی میں باقی کے خود دیر شرم خبر تو سمجھنے تن لا تازن اجام اچھے نوستا دا اسیو لیکن دیکھو تو سم لیکن ہونے لیکن کتے ہونے تو سو دی کلی یو پکے شو مل گا تا طیب نمائی دا تحصیل ممبر دا اے تبدیلی دی پارٹی اے دنگ پارٹی کسی خبال ادوانیو کولا وزیر کو دشوئے آخم دا ہائی کورٹ کس کے آخر دیجتے ہیں پاس فرمانے کمبی نہ رکھتی اے دے ذمہ وار دے تو سو دے کلی طیب کا چاہینا پختنا کل چکو رکھلی ہو چی تو تو سکو دے تو سو مشروع چی پخبر کلی بانے گا ٹاس فرمانے ہو کمبی بند دے ظالمہ لیکن دے سو چکو زون فرس صلاح ہو کو کدہ ایوان خبر میں غلط ہوئی زمن نواتی ورچم وہ کہنے بھی نو دو دی دا خبر کو وزونا او دا ستی او دا سسٹم ختم کی دا دی ترقیاتی آل دا دی کلی قوم سر دشمنی دا دشمنی او ایمینی سیب خوی انشاءاللہ ریزنٹ پاتا ولے گی ای دبا ما احوال ہوئی چکم جاوی دی برای پراچا سیب اوال چروان جاو کا 96,000 وجونا اخص دیو پدوان سا خبر سورا وجونا اخص دیو 2,600 ایمو حلکا او ہاٹ زلہ دیر غریبال کر دیر ایماندار خلقی دی ووٹ پر کئی پر خدمات چی چوک خدمات تو کی اگر تب ووٹ ملو شی چی چوک خدمات تو کی اب اخبال کار کئی دو ڈگری کالیجونا میں تروڑو روڈونا میں اکڑو گیس میں تو اکڑو لو بجلی کارونا میں تا کمپلیٹ کرو سکولونا میں تو اکڑو نور تو سو چا خدمات تو کن تو سو آٹھ رو کو تو چا خدمات وہ کوئی مانا چھے مخ کے امپلیس تیرو ہے اللہ ستی خون دا فنڈو کنا اللہ ستی دا فنڈ چھے تک کرو اما یہ وزیر صاحب ہو اگر مانا چھے اجرے کے رشو کنا بل چاہتا بھی ہوں چھے ٹیلی فون روڑا اگر مانا چھے ٹیلی فون روڑے جی وزیر اللہ صاحب جی وزیر اللہ صاحب پا تیر اغلام جی میٹنگ تیر اغلام دو گھنڈو کی درہ صاحب اگر تو اجرے وزیر اللہ ٹیلی فون روڑا میٹنگ تلوڑا حال بھی بھی اجرے کے اندازی پر ایک پتہ لا سو کولو کی مجھے چھے دا قتل ہے جی دوستا میں اجرا خولی پر ایک دینا لوڑیم کچھتا موتا دا کچھتا جنازہ دا آبو میں پریخی خوبال کلی تا خوبال کور تا خوبالی اجری تا سوال مارو کرے اول میں آئے ٹین کرے بیا دینا بار ہوتا لے دا دولو خبر تا تو سو چکے مولونو دا وہ دیر کے ماتی شہ دا پا دے باندے دے ملکنو فیصلے دے باندے دے زلو فیصلے دے باندے دے دخو بچو دے مستقبل فیصلے دا دولی پا دا غوٹ کی گی او دے پر اخو میں مطنان دھوا پا دور کی سو زور سره وایې ته چې کله مونږ نه خوړې نه مونږ د خوړې یو یو سیب خې ډېر کوم هغه وخرو سیب ډېر کوم هغه وخرو کنه یو نو یې مونږ نشان دا سیب چې سبا یې خوري شفاج چې ګرمې خوري گزارش خو چې مسوطان به چاته ورکې بیٹ ته اوبرا کې جنډې ته Πάτε μη ρκό μας φωτά Κι μπια πιμόρς Τι είσαι Κι μπια πιμόρς Το σε σώκο Και χπαλ κοιματί ο Πασαί τα ρικές τη μόλκο Ζάρτια και τα βαβλα χαμρά καούμ Εμού εμένε σε βέει και δύο ρόι ζετ μάντο κατερ μάνο Καλά χατίς δίτα βέει Πετσορλακή και τσαλσά καόλα آج تے سوچ کرے پتلونو نو والا بولی اس دوست تے کیس منظوری کروں بیا دے کی تقریر شروع کو تو سو دے ایم این اے او دے ایم پی اے نہ چھوڑو دا ٹرانسفارمر اے کام بھی کیس دا دے ایم این اے ایم پی اے نہ مغرو دا دے اللہ نہ ہوڑو تو مغر نو دے کے خوش سک نشتا چھ کرونا اللہ کئی بندہ سبب و وسیلہ جوڑی گی خو کمو نہیں کری خو اگنے مغرو کمو کری خو اگنے او گرو او چھ بیائی تا ور تروشی نو یا ټول پاکستان ته کاندا خسته ووټم تاسو ته چې کورونا دی الله نه غوړو نو چې ووټ ته تر اوسه وي دا جوړو نه ووټ ته ووړ الله ته رجوع وکړه جمعه کې کینا او بس ووټ تر دې څخه ورته انده څه ده کنه
چورلکی کے مایو مرگرے اس لے آرہا سرا مرگرے شو دے پاکستان تحریک انصاف دے سوباڑی دے پاٹے گا کو پاٹے بیٹ پاٹے گا آچی تا تو دیکھو لگرہ گلے ہمیں نہیں سے تویلی چی ماتا دا کور وکا دا کور وکا دا کور وکا آگری پہ ماں اجرا کتا چی دا کلا روزانا چورلکی دے کلا لڈونا دی کلا الگاڑی جوڑا ہوں کلا ٹرانسورمری دی کلا سدی کلا ابوس دی بودا ہی دا کون ہمیں نہیں سے تینا دیر تنگ شاہ ہے چی دیر تنگ شاہ ہے تویلی چی لوشا ہم چود اجرے تا کورونا وہی تا آؤ آئی ینگ اللہ کو آگئی تو چی جو ووٹ میں تا دیر کرے اب یہاں اتیاز در روپے میں حق علالی دی خفل جیم میں دوپا الیکشن کے لگو نہیں اتنا وہ تدا خبر ہے کئی چیزا وہ اٹھا گھتا ویرشم خیر بیا بھی گروہ سو دینا لوڑنم دینا لوڑو یو شپی گو اٹھو بیس دوبا دینا نینی سب چلن کتا لوڑ چی جلسا کولا اللہ کتا بیا ہوا داری دو چی مینی سب تو بیا چیز طرح گلے نو کرونا نا خطبو تا ایچ ہم جتا ویرشو نو تدیلی چیز طرح گلے چی سارا کی دو دمی میں شی پولیس والا دیویل چی آریس چی کو بندے کو تونے کی تو چی دی ایمینی سوش دا حد پری کزوی ایمینی خواہ والی پالا دا اگر تا خوب پکار دا چی دیخ پل ورکر دیخ پل سپورتر دیخ پل ورکر برا خدماتو کی چی سورا حد نا خاتمی ویلی چی کمو پی خورتا چو صوبائی اسمبلی ممبر جوری گو نو امجد و عباس ہی سم ندی راتوالا سو ندی مو دی تاسو پا ووٹ جوری گو مو دی تاسو دی ووٹ پا تاکت جوری گو مو دی تاسو پا مرگری تی جوری گو ایم پی چی موسرا تا کام نوی امجد و عباس ہی سم ندی لہذا دا ووٹ مو خصوص کرا خصا مصرا خصا لیسرا استعمال کو او زدے بلانم شکریہ ادا کم شکریہ پدے ادا کم پدے نا ادا کم چی دا جلسہ کڑی دا دے موکو ہاٹ واحد آگا جلسہ دا چی دے کیا دھولو تا یو یو سیف ملو سو او سی کا کی گدو کا خورو ہے تو سو پدے شکریہ ادا کم چی نوے ترسر ہے جلسہ وکڑا یہ نوے ترسر آدھی کلی کوم خدماتی وکڑو انشاءاللہ چی جزوان دے ہوں دا جلسہ او دا سیف پیمانی یہ دیگی کے خیر میں دوست میں پتا گا جائے کہ گنڈیلی کے سپورٹس کمپلیکس منظور کرے ہوں کسی میں منظور کرے ہوں تو جکل ازد وزارت نہ کچھ ہوں اندہ گا ہے میں نہیں آرام سو آپ فنڈ یہ رہے پہ ہاتھ اعلا کرو نا دی کلا چھے وزیر اعلا اکتاب خان شرپا دی کو حکومت دو اکلو بے موسرا جرگی شروع کرے موچی جی موخد وزیر کرو نا دی یہ سپورٹس کمپلیکس رونا وڑے نا یو دا کالج یونیورسٹی تا نویر کئے یو اسکول تا سرکاری اسمکا نویر کئے یہ جنگ جنگ روڑے سے درے وڑے کرونا ہے تو کم دا بیا دارا آغام دی آغام آغام اچھے ہی تی آغام ٹیمی نیولے اس تو ملے ہمیں شکنا نو دا بیا دارا نیچ دی دارا خوزا خورچی دلی خال دی چی پر چوبیس گھنٹے کے دا اسکول ایم یونیورسٹی تا کالج ویر کرلو اسپتال تا سرکاری اسمکا ویر کرا اس پورس کمپلیکس کنڈیلی بازی بیارا تا منظور کرلو او دا کمپلیکس پر سرکاری اسمکی دا او دا تا کنا بیا بھی چا کنسل بھو دا تا ایم این اے دا سلی شتر دی پی ٹی آئی چی دا تو بیا چی وزیر علا کوٹ کرو رو تو چی دا سپورس کمپلیکس دی دا کنا لگے کم میں سرا کو غزونا پروتا دی آیا دا دی دی حلکی سرا خط کئی کا بات کے ستی دا سلی شتر آخری پر خزو دا زندہ کئی اکیسا خوب یہ رہا کہ لیتا ہوں نو چی سڑے پا پختونا وطل کار کئی پختونوں کی چیتے پخز اڈا سی رہا زور سر ہوئے کر مڑی ہو نو چی پخز اڈا سی رہا چی ایم پی جور چی بھی اب تو سر چا عمل کئی تو سر با آگا کار کئی علیکہ سڑے گورکن یو مڑو کرے کبرستان کی اگو تو چی کبرون نوی کبرون پٹھولو چی بچی ایسے خوب پاک رسم لگے ہیں خوی مو دی بات ایسے خط اور کوا چی خط میں یودائی نو دا پی ٹی آئی والا آگا کرو نا کہیں لے گیا سپورٹس کمپلیکس میں روڑو 20 کروڑ روپے میں روڑی 20 کروڑ روپے چکل ازاد سپورٹس ٹوریزم منسٹر ہوں آ 20 کروڑ روپے کو آٹھ کا یوڑی سیڈی تا اس میں بیا مزور کرے بیا وزیر اللہ تغیرہ کری چی چیز آتا گنا کینسل کے بدے خودے امجد نامہ کی گی وہ وزیر اللہ اللہ احمد معاف کینو ایمو خو وزیر اللہ پوت دا دیر بات رات ور پس نی ہے خو بات رات وہ لوی پکور دا چے ما دے ہلکی حقوق چے زد خپل ہلکی دے حقوق حفاظت ہونا کم مو تے ایم پی جوڑی دن پکور دا کنا دا پکور نہ دا پکور